بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے حدیث ءِ موضوع روچگی ءِ لہتے احکام اور آداب استاں ماہ رمضان ءَ چہ پیسرتر، آیاں باید انسان بزاننت۔ اولی ہمشی کہ جائز نہ انت کہ یک انسانے ماہ رمضان ءَ چہ پیسرتر روچے یا اناں دو روچ روچگ بداریت۔ اور آئی ءِ مقصد ہمشی کہ ما اے دوئیں روچاں یا کہ اناں یک روچے روچگ داریت کہ ما احتیاط کنگا آیاں۔ اے روچگ ءَ داری احتیاطاً۔ اوشی من نہ زاناں مردمانا نوک دیتا نہ دیتا، ماہ رمضان شروع بیتا نہ بیتا، لیکن ما یک روچے اناں دو روچ روچگ داراں احتیاطاً۔ آیا اے کار، آئی ءِ اے فعل یک جائزیں فعلے؟ تو ما باید بزانیں کہ آئی ءِ اے فعل، آئی ءِ اے کار یک ناجائزیں عملے، پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سنت ءِ خلاف انت۔ اے کئی واسطہ انت؟ اے ہما انسان واسطہ انت کہ آ احتیاطاً رمضان چہ پیسرتر روچے یا اناں دو روچ روچگ داریت، یا اناں یک انسانے انگا آئی ءِ عادت ہمے بیتا کہ آ ہمک دوشنبے پشنبے روچگ بی، یا اناں یک انسانے وتی لہتے رمضان ءِ قضایانا روچگ بیاگا انت اور اے روچ اتکاں درمیانا، یا کہ اناں یک انسانی ءِ سرا قولے استیں آیا اے روچ روچگ داشتگ رمضان چہ روچے اناں دو روچ پیسرتر، یا اناں یک انسانی ءِ سرا کفارہ استیں آ وتی ہمے کفارہ ءِ روچگیا دارگا انت، اشانی واسطہ جائز انت، پرچا کہ یکے اولی ہمشیں کہ یک انچو کہ ہمے گوشتگا آ ہمک دوشنبے پشنبے روچگ بیتا، انگنی درمیانا دوشنبے پشنبے اتکاں سواء رمضان چہ روچے یا دو روچ پیسرتر، آئی واسطہ جائز انت کہ آ اے روچا روچگ بدے، پرچا کہ آئی عادت ایں چیز۔ اے احتیاطاً روچگ بیگا نہ، اے اشی عادت ایں۔ و ہمے وڑا یک انسانے وتی بدلا دارگا ایں رمضان ءِ، آئی واسطہ ہم جائز انت، آئی سرا قضا استاں، آ وتی قضایاں پورا کنگا انت۔ و ہمے وڑا یکے قول کتا، یکے سرا نذرے ہا قول کتگے، آئی واسطہ ہم جائز انت کہ ایشی روچگ بداری، اے روچانا روچگ بداری۔ و ہمے وڑا یکے سرا کفارہ استیں، آ وتی کفارہ روچگیاں دارگا انت، آئی واسطہ ہم جائز انت۔ اے کئی واسطہ جائز نہ انت؟ اے ہما انسان واسطہ جائز نہ انت کہ آ بہ روچگ نہ بیتا، آ نہ آئی سرا کفارہ ہا، نہ آ وتی بدلاں دارگا انت، نہ آئی سرا قضائے ہا، نہ آ دوشنبے پشنبے روچگ بیتا۔ آ اے روچ روچگیا داری، آئی نیت اور آئی مقصد چی انت کہ آ گوشی ما احتیاطاً اے روچے یا نہ دو روچ رمضان چہ پیسرتر گوشی من روچگ داراں کہ من نہ زاناں مسلمان نوکا گنداں یا نہ گنداں، واقعی ماہ رمضان شروع بیتا نہ بیتا، تو آئی اے کار یک ناجائزیں کارے، آئی اے عمل یک ناجائزیں عملے، پرچا کہ انچو کہ گوشتگا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سنت خلاف انت۔ انچو کہ صحیح بخاری ءِ حدیث انت، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ لا يتقدمن احدكم رمضان بصوم يوم او يومين الا ان يكون رجل كان يصوم صومه فليصم ذلك اليوم۔ و صحیح مسلم روایت تہا اتکگ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ لا تقدموا رمضان بصوم يوم ولا يومين الا رجل كان يصوم صوما فليصمه۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنگ انت علیہ الصلوۃ والسلام کہ جائز نہ انت آ انسانانی واسطہ کہ آ رمضان چہ روچے یا نہ دو روچ روچگ دارنت احتیاطاً، اوشا ما احتیاطاً دو روچ روچگ داریں کہ نہ روچے۔ پدا پیغمبر ارشاد فرمائنت الا سوا ہما مردم کہ آئی عادت بیتا اے روچانی روچگ دارگ، یا انا یک انسان چو من گو آئی سرا بدل استاں رمضان ءِ، آ وتی قضایاں دارگا انت، یا کہ انا یک انسانی قول کتا، آ وتی قول ءَ پورا کنگا انت، آ اے روچاں روچگ داریت، یا انا یک انسانی سرا کفارہ استیں، آ وتی ہمے کفارہ روچگیا دارگا انت، اشانی واسطہ جائز انت۔ و ہمے وڑا یوم الشک، یوم الشک ہمشیں کہ انسان نہ زاننت کہ مرچی آیا رمضان ءِ اولی روچ انت یا کہ انا انگت ماہ شعبان انت۔ اے روچ ءِ روچگی دارگ ہم جائز نہ انت، انچو کہ صحیح بخاری تہا اتکا اور آدگہ سنن ابی داؤد و باقی سنن تہا اتکا، حضرت عمار بن یاسر رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ ہر یک شخصیا من صام یوم الشک فقد عصى ابا القاسم صلی اللہ علیہ وسلم۔ ہر یکے آ روچا روچگ بیت کہ آ روچا، آ روچ شک ءِ روچ انت، مردم نہ زان کہ اے رمضان ءِ اولی روچ انت یا کہ انا انگت ماہ شعبان انت، آئی ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ نافرمانی کو۔ اے دروہیں حدیثاں کہ منی وانگا انت، اے ہما مردمانی متعلق انت کہ آ احتیاطاً روچگ دارنت۔ من نزانیں ماہ رمضان شروع بیتا یا کہ نہ بیتا، تو آیانی اے کار، آیانی اے فعل پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سنت ءِ خلاف انت، پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم منع کتا صلی اللہ علیہ وسلم۔ انگا مسلماناں نوک نہ دیت، ماہ شعبان ءِ 30 روچ پورا نہ بیتا، تئی واسطہ جائز نہ انت انسان کہ تو رمضان ءَ چہ روچے یا نہ دو روچ پیسرتر روچگ بدارے احتیاطاً۔ تو اولی حکم مئے مرچیگیں مسئلہ ہمیشہ کہ انسان اے مسئلہ شری سرا بزاننت۔ و مئے دومی مسئلہ ہمیشیں کہ انسان بایدیں بزاننت ہما روچگ کہ فرض انت، آئینی واسطہ انسان کدی نیت بکن، چہ شپا چہ نیت بکن، دل تہا نیت بکن کہ ما باندا روچگ باں۔ اشی متعلقہ ہم پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا حدیث اتکا، انچو کہ سنن ابی داؤد و سنن نسائی حدیث انت، انی ما واننے انشاءاللہ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد انت، من لم یجمع الصیام قبل الفجر فلا صیام له۔ و دگہ روایت تہا اتکا کہ من لم یبیت الصیام من اللیل۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم اے حدیثاں تہا ارشاد فرمائینگا انت علیہ السلام کہ باید انت کہ انسان شپا چی نیت بکنن دل تہا کہ ما باندا روچگ بیں، انگا اے یک فرض روچگے، انچو کہ رمضان روچگ انت۔ اور اعمالانی دار مدار باید ما بزانن کہ نیت انت، انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت۔ حدیث راوی حضرت عمر ابن الخطاب رضی اللہ عنہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی کہ انما الاعمال بالنیات، اعمالانی دار مدار نیت انت، و انما لکل امرئ ما نوی۔ بہرحال مئے مرچیگیں موضوع دوئیں حکم اور آداب ہمشتاں کہ باید انت کہ انسان اشانا بزاننت۔ وہدے کہ نی شما زانتاں، شمے سرا باید ہمیش انت کہ شما اشانا دیما دگراں ہم بگوشے تاکہ آ ہم پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتا شری سرا سرپد ببنت اور پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت مطابق عمل بکننت، آئی خلاف عمل مکننت۔ تو مئے مرچیگیں موضوع خلاصہ ہمیشیں کہ جائز نہ انت یک انسانے احتیاطاً رمضان چہ پیسرتر روچے یا انا دو روچ روچگ بداری، و خاص کر ہما روچ کہ یوم شک انت، شک ء روچ آئی ء گوشگ بیت، اے روچ ء روچگ دارگ جائز نہ انت، پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ء سنت ء خلاف انت۔ ہر یکے اے روچ ء روچگ بداریت، بہ مانا کہ آئی ء پیغمبر صلی اللہ علیہ وسلم ء نافرمانی کو، انچو کہ صحابی جلیل ء ارشاد فرمائینتگا۔ و ہمے وڑا باید انت کہ انسان ہما روچگ کہ فرض انت، انچو کہ رمضان ء روچگاں، آیانی واسطہ شپا چہ نیت بکن، نیت کن دل تہا کہ ما باندا روچگ باں۔ اور اشانی متعلقہ انشاءاللہ ما دیما مفصلاً انشاءاللہ وتی رمضان ء موضوع تہا انشاءاللہ ہبر کنیں۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم ء سنتاں سر عمل کنگے توفیق بدیت۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔